Салам, тамошобинони азиз. Ман Қурбонова Дилноза, иштирокчии даври сеюми озмуни ҷумҳуравии Зебосанам 2019 ҳастам. Қурбонова Дилноза, зодаи шаҳри Душанбе, 20 сола, қад 173, шавқ китобхонӣ, ҳунар шеърнависӣ. Агар шумо хоҳед ки ба Қурбонова Дилноза овоз диҳед, рақами 04-ро ба ҷои матни паёмак барчида ба рақами 5021 равон созед. Рӯйхати рақамҳои иштирокчиёни марҳилаи сеюми озмуни ҷумҳуриявии Зебосанам 2019 чунин аст. Шумо метавонед рақами дилхоҳ иштирокчиро гирифта ба рақами кӯтоҳи 5021 равон намоед ва ба тарафдории иштирокчии писандидаатон овоз диҳед. Ман 14 сентябри соли 2000-ум дар шаҳри Овозадори Истарафшан дар вилояти Суғд ба дунё омадам. Ҳангоми хурд будан, волидонам ба шаҳри Душанбе омаданд. Ман ба синфи якуми мактаби 42, ки дар шаҳри Душанбе буд, рафтам. Аз хурдӣ ба хондан ва хондану навистан хеле шавқи зиёд доштам. Ин буд ки дар унвони кӯдакӣ дар синфи 6-ум алакай шеъру ашъори адибони зиёдро аз худ намуда будам. Дар синфи 8-уми аз он ки меҳри ман нисбати адабиёт хеле зиёд буд, ба навиштани шеърҳои худ машғул шудам ва якумин шеърамро муаллимаи адабиётамон хеле хуб баҳо доданд. Оилаи мо оилаи калон аст. Мо 5 фарзанд ҳастем ва падар, модар ва бибиам ҳамроҳамон зиндагӣ мекунанд. Мо байни хоҳарон мо корҳои хонаро байни ҳам тақсим намудаем. Апам Дилноза на танҳо Зебосанам аст, ва дар назди ман дугонаи чунон беҳтарини ман ва наздики ман аст, ки ман метавонам тамоми дила ки дар дил гапе ки дорам барои ӯ гӯям, ва ӯ низ ҳамчунин барои ман тамоми сирри дилашро мегӯяд ва мо дугонаи беҳтарин, дӯсти беҳтарин ва ҷони низ ҳастем, ва ман ҳамеша ӯро дастгирӣ менамоям ва тамоми корҳое ки аз дастам меояд барои ёрдами ӯ ҳамеша мекунам. Хоҳарчаи ман Мавзуна ҳанӯз дар синфи 10-ум дар мактаби миёна таҳсил мекунад. Ӯ барои ба корҳои хона ба ман хело бисёр ёрдам мекунад. Ҳамроҳи ман хӯришҳо омода месозад, баъзе вақт афқод мекунад. Аз сабаби ки оне ки ман дар донишгоҳи тиббӣ мехонам, дарсҳои мо аз саҳар то бегонӣ бисёр вақт тӯл мекашанд, ҳамаи корҳои хонаро ӯ мекунад, ба модарам ёрӣ мерасонад. Инчунин мо ҳамроҳи ӯ дугонаҳои беҳтарин ҳастем. Ҳар чизе ки дар дилам наздик аст, ба ӯ мегӯям. Вақтҳои дар вақте ки ба озмун якум бор омадам, ҳамеша дар барам буд, ҳамеша дастгирӣ мекунад ва ба ман ёрӣ мерасонад. Саҳар барвақт хестам, ман аввал ҳавлиро мерувам, ба корҳои хона ба модарам ёрӣ мерасонам. Дар вақти мактабхониам бисёртар ба фанҳои риёзиёт шавқ беандоза доштам. Ин буд ки дар синфи 10-ум ва 11-ум ба синфҳои табии риёзӣ роҳ ёфтам, ва чунки мехостам дар оянда духтур шавам.
این بود که شوق زیادی دکتری مرا فرا گرفت و به خوندن فنهای شیمی و فیزیکا خیلی شوق داشتم. مکتب را با بهای خوب و اعلی ختم نمودم و بعد ختم مکتب توسط مرکز ملی تستی به دانشگاه دولتی طبی تاجیکستان داخل شدم و حالا در آنجا در کورس سیوم تحصیل میکنم. بینندگان گرامی، حاضر ما در نزد دانشگاهی که من تحصیل میکنم، یعنی دانشگاه دولتی طبی تاجیکستان قرار داره. من در اینجا در بخش سیوم تحصیل میکنم و بعد از 10 دقیقه باید درس ما آغاز گردد. من میخوام در آینده دکتر جیل شوم، یعنی کاردیولوگ، و در دانشگاه ما فرم یگانه، یعنی لباس های یگانه وجود دارد که ما باید هر یک دانشجو این لباس ها را در تن داشته باشیم، یعنی این کلاه سفید و خلط های سفید. در وقتی که من در صنف هشتم تحصیل میکردم، اکام توسط مرکز ملی تستی به دانشگاه طبی داخل شد، چون که او هر روز با لباس های سفید ببر میکرد و به دانشگاه میرفت، مرا نیز هوس دکتر شدن فرا گرفت. فقط از خودم میگفتم که من دکتر میشوم و نهایت به آرزویم رسیدم. به دانشگاه دولتی طبی داخل شدم و خواندن را در آنجا ادامه داده ایستادم. Стируют по нескольким классификациям. Их жирорастворимые, водорастворимые. Так, жирорастворимые особо не существуют в организме у человека. Они всасываются в желудочно-кишечный тракт, и тем самым все витамины в организм поступают из пищи. Да, из внешней среды. Так, гурахи киман тахсиль мекунам, бисертар, духтарон, همراهی من تحصیل میکنن و ما با آنها خیلی دوستی نزدیک گردیدیم. آنها از من فقط میپرسن و فقط میگوین که من زیباسنم شدم و میخواستن رنگ من در چنین آزمون ها اشتراک کنن. در مرحله اول وقتی که من گذشتم، آنها مرا خیلی دستگیری کردن. این است که خوشم می آید وقتی چنین دوستانی نزدیک قرین دارم. آنها همه وقت پرسانی آنند که کارهای من چی خیلی است، در کجا است، با چی خیلی گذشته استاده است. آنها به صبرانه انتظاری آنند که کی آوازدهی سر می شود و آنها با من آواز راهی کنند. من با آنها خیلی مینت دارم، خیلی خرسندم از چنین دوستان. Она очень хорошая, добрая, отзывчивая, с ней всегда весело и интересно. И мне повезло иметь такую подругу, как Дильноза. Она всегда поддержит самые сложные минуты. И я надеюсь, что наша дружба продлится долгие годы. И я думаю, она должна выглядеть босоном, потому что она как внешне и внутренне красива и заслуживает высокой награды. Мы смотрим эту программу «За босонам» семейно, она очень популярна в нашей семье. И когда я впервые узнала, что моя подруга участвует там искренне и прошла первый тур, я очень сильно обрадовалась за нее. Она очень хорошая девушка, отзывчивая, всегда всем помогает, милая, добрая. Учится в вузе хорошо, она одна из отличниц нашей группы, всегда на первом месте. И я желаю ей успеха, удачи во всех делах, и в том числе желаю своей души, чтобы она победила в этом. در دانشگاه ما بسیارتر پروفسورها و دکترهای علمی طب درس میگویند. ما خیلی جوانان خوشبخت هستیم که آنها به ما درس میگویند. ما از آنها یکان سبقه های نو را میاموزیم. مز همین است که ما در وقت تحصیل مبین خود هر خیلی بازی ها را تشکیل نموده شوقمان را نسبت خواندن زیاد میکنیم. آنا اوچن اینتلیگنتنیا، اوچن اومنیا، мы каждый год проводим конкурс «Лучший студент, который усвоил курс нормальной физиологии».
которая является основой всех медицинских наук. И вот из 1000 с лишним студентов второго курса она попала в десятку лучших студентов, усваивающих курс нормальной физиологии. Затем мы провели интеллектуальную игру, соревнование между этими 10 студентами. И Дильноза наша заняла 2-е место. بغیر از تحصیل در دانشگاه تیبی من باز شوق آموختن زبان‌های خارجی را دارم. مثلا زبان انگلیسی، ازبکی و غیره را. در چون در دانشگاه ما از هندوستان دانشجویان تحصیل میکنند، من با آنها نیز دوستی پیدا کردم و با آنها زبان انگلیسی خود را سیقل میدهم. دلنازه ایسیز مای فرند و ایم دلنازا دوستی من می باشد. وقتی که من اولین بار به تاجیکستان آمدم با او شناس شدم. او یک چند زبانهای خارجی را می داند و برای آموختن زبان تاجیکی و من کمک می کند. عموماً دختری زیبا و با تمکین است. خانه ما از دانشگاه اونقدر دور نیست. برای همین من هر سحر گاه پیاده و گاه با اوتوبوس به خونه امون می آیم و در وقتی اومدن در راه من درس هایم رو تکرار می کنم و از وقتی که از دانشگاه می برایم با دوگانه هایم صحبت کنان تا خونه می رویم. از سببی که من در آزمون زبوسنم اشتراک کردم شناس هایم دوگانه هایم خیلی زیاد شدند. همه اونها هر روز مرا می پرسند که زبوسنم چی شد؟ چی خیلی گذشته است؟ دست دوری فینالی قایم شده باشد. در وقتی یکان جشن و مراسم ها و یا ایده ها من در خونه امان شیرینی ها میپزم. خواهرم برای آمدن نمودنی خوریش به من یاری میرساند. اپام خوراک میپزد. مادرم کلچه های شیرین آمده میکنند و ما همراه اویله امان نشسته سری دسترخان صحبت میکنیم. بینندگان گرامی، امروز خواهرچه من زادروز دارد و ما همراه خواهرچه دیگری هم موضوع نه به او وعده کرده بودیم که در زادروزش به او تارتی دوست داشتهش را آماده میسازیم. این تارتی که امروز ما آماده میکنیم مخصوصا بهره این خواهرچه است و در بالایش نیت دارم که در بالایش تاج را گذارم، چون که خواهرچه من از شاه دختران یکان فرقیت ندارد. در این شیرینی من از 8 دانه تخم و 200 گرم شکر استفاده میبرم. ما باید همون قدر باشد که چند قدر شکر اندوخته. محلول آمودشده را در فرم مخصوص می اندازیم. اکنون این را گرفته در تفتان در حرارت 160 در 30 دقیقه می پزیم. خمیر ما آموده گشت. خمیرمون را از مابینش دو تا میکنیم، دو پاره میکنیم. به درونش کرم میمونیم. به همه طرفش یک خل میکنیم. قسمی دویمش را از بالایش میپوشونیم. بینندگان گرامی، ما همراه خوارچم تارت را آرایش داده استدهیم. تارتی موالکه آماده شد. امینه جان، با تو تارت محقول شد؟ بله.
اکنون ما همراه خواهرم موزونه و به تیار کردن کلچه ها، یعنی در داخل خونه ما همچون کلچه های تنوری کلچه میبنده. بعد یعنی که همش رو تیار کرده، اونهایی که دم گرفته شدن اول آماده ساخته بوده، اونها رو کم تر دیگر کشاد کرده در موبایلشون مخبر میزنیم و اون رو گرفته مثل در چکدان در دک میچسبونیم. بالای دیگمان را با یکم چیز سخت میپوشه. پوشتش علاقه پخته است و برای آنه که روی کوچه هم آموده شود، من آن را با طرفی علاق میگردونم و در چنین حالت نگاه میدارم تا آن دمی که کوچه های من آموده میگردن. خواهرم با من سبزی ها رو ریزه میکنه تا اینکه من بعد پختن کوچه هایم من آش پلو رو آماده میسازم. انا بینندگان گرامی، کوچه من آماده گشت. من حاضر کوچه های من آماده گشت، اکنون برای آماده نمودن آش پلو می روم. تصمیم گرفتم که وقت را بهوده نگذارانده یک چند نمود خورش دیگر تیار نمویم. خورش نوبتی ما از سبزی آماده میگردد. سبزی های من این چنین شکل را گرفتم. آن را نیز با نمک و نمک تاجیکی، نمک کوریگی و یک چند نمود خوشبوی ها کننده ها استفاده برده آن را آماده میسازیم. با آن سیرکو هم را میکنیم. اکنون خورش هم آن را به توبه میدتر گرفته میمونیم تا دم گیرد و بعد دم گیری این مزه مخصوص پیدا میکند. برای آمدن نمودن این دو نمود خورش ما از محصولات های زیرین استفاده کردیم. این است سای و میاسا و سپرشا. این ها هر دو رستنی می باشند. برای چی سای و میاسا رو گوشت می گویند؟ برای آن که هر چیزی که در داخل ویتامین هایی که در داخل این هست در داخل گوشت نیست موجود هستند. آمدن ساختن این ها خیلی آسان است، چون که این رستنی ها رو در آب می جوشانیم و از بالایشان روغن و هر نمود خوشبویه ها اندخته آمیخته میکنیم و یکچند ساعت میستد و خوب آموده میشود. برای نمودنی سپرژا باشد، چون سپرژا کم تر رستنی دراستر است، بعد پختن آن را ریزه میکنیم و با آب و روغن و خوشبویه ها آن را آمیخته کرده در داخلش خوریشی سبزیگی میاندازیم. این را نیز میمونیم تا دم گیرد و آموده میشود. آشی ما آماده شد. می برداریم.
چون من گفته بودم امروز زادروزی خواهرچه من امینه جان است و سری دسترخوان تمام اویله جمع شدن. با اشتیای تو روی دسترخوان هر چیزی که میبینید محصول دستی خودم هست و امروز با کمک اویله همون خانگی همون امروز این همه را آماده ساختیم. در صنفی پنجمی من بافتن را از مادرم آموخته بودم. وقتی که بدتر کلان شدم همه گوشواره و دستمونه سازی از خودی شوق داشتم و محض مادرم بود که مرا دستگیری کردن و من آموده نمودن آنها را یاد دادن و من تا حال از بازار یگان چیز رو خریداری نمی کنم. چیزی که با من محقول است پسند است همراه مادرم نشسته فکر میکنیم و آنها را با دست خود میسازیم. دادر من محمد جان در صنف دهم تحصیل میکند. او از عنوان کودکی او نیز به خواندن اشعار ادیبان خیلی شوق داشت. این بود که من وقتی که شعر می نویسم یا حکایه می نویسم در برم نشسته همراه من آنها را ازیاد می کرد. خیلی نطق برا دارد. این است که در مکتبشان همچون برنده در وقتی ایدها و جمعومتها برامد می کرد و کشش و غیرتی او را دیده معلمه هایش او را تعریف می کردند، دستگیری میکردند و حالا او همچون سرداری سازمان طلبگی در مکتبشان فعالیت میکند. او نیز برای در آزمون اشتراک کردن من کمک میکند، مصلحت ها میدهد. مطمئنم که او میخواهد که اپاش زیباسنامی حقیقی گردد. من خیلی خرسندم که اپام در برنامه زیباسنام اشتراک میکنند. من با اون کس فخر میکنم. مهم اشتراک است، مهم غالبیت نیست. اگر اپان خالب نبیایند من رفت داده نمیشوم. در چشم من اپان فقط زبوسنامی حقیقی میمونند. مهم اشتراک است. تشکر زیاد. موفقیت با اپان اوزیه. تماشابینان عزیز، اگر هنر و مهارتی من با شما پسند آمده باشد پس به طرفداری من آواز دهید. Қурбонова Дилноза, зодаи шаҳри Душанбе. Агар шумо хоҳед ки ба Қурбонова Дилноза овоз диҳед, рақами 04-ро ба ҷои матни паёмак барчида ба рақами 5021 равон созед. Рӯйхати рақамҳои иштирокчиёни марҳилаи сеюми озмуни ҷумҳуриявии зебосанам 2019 чунин аст. Шумо метавонед рақами дилхоҳ иштирокчиро гирифта ба рақами кӯтоҳи 5021 равон намоед ва ба тарафдории иштирокчии писандидаатон овоз диҳед.